في الحلقة السابقة مشينا للمرسى فين اخترت مع ليندا زريبي ان لوك ديفير من لا ديرنيير كوليكسيون نتاع نيوبورت. في البون بلان مشينا لتوداي سبيشال لو ريستو كافي اللي تلقاوه في المنزهويد. من بعد حبينا نعرفوكم اش كوين بيوتي نيلز فوتر اونغلوري اي صالون دو بوتي في اللاك 2. ابخي حبينا نكملوا معاكم النهار في المارشي دو نويل في الكلوزري في سكرة. في حلقة اليوم عنا موعد مع اون انفيتي اكسبسيونيل في اوتفيت اوف ذا داي. من بعد باش نرجعوا لاش كوين بيوتي نيلز باش نزيدوا نتعرفوا على لون دي سبيسياليتي دو سونتر مع الخبير في الحلاقة ناصر الحمرومي. في النايت لايف باش نمشي بيكم لواحد من المطاعم اللي تلقاوهم في اوتيل لا تور بلانش. ان ريستورون ا ريكوموندي فين تلقاو اون فيو امبرونابل، ان منيو من قبل ما تنجموا تاكلوا اي سورتو اون ديكو حلوه ومزيانه برشا. هي مراعي سمية عاشت مسيرة فريدة من نوعها، تكوينها كان بين الرياضيات والأعمال قبل ما ترسي على شواطئ الإبداع والموضة. هي الكاهنة وعليسة والجازية، هي في كلمة التونسية اللي تشرفنا. بحثت عن الإلهام بين القرى والحرفيين التوانسة. أعمالها تستوحى من العتيق، من حضارتنا وأصالتنا، لكنها في نفس الوقت معاصرة ومنفتحة على العالم. في إبداعاتها اختارت إنها تكرم المرأة، وإحنا اليوم حبينا نكرموها هي. سعيدة وفخورة جدا إنه اليوم في اوتفيت اوف ذا داي جيت بكم الإنساني اللي في نظري اون فيرتي للمرأة التونسية وللموضة في تونس. ديزاينر كونتمبورين اي ارتيست إيني لطيفة حزب. هي واحدة من المصممين اللي شرفوا بلادنا في الداخل والخارج. اليوم احنا في ضيافة نقشة، مرحبا بكم. سافا؟ مرحبا. عايشك؟ شحبيلك؟ ياسر فرحانة اللي نجيك بحذاك. تفضل. نمشي نشوفوا لا كوليكسيون، يلا. تفضل. جو تانفيت تو مون اكران في magnifique. العالم نتاع نقشة. ياسر حلو العالم تاع نقشة من لا ديكوراسيون، j'adore. Et là on voit tout ta collection. هذوما تو لي زوبجي ديريفي، الحاجات اللي نخرجهم من الحكايات نتاع السافوار نتاع السافوار فير نتاعنا والباتريمون. D'accord. دونك يا بلان دو برشا حاجات هكا صغيرات، مخادد، دي توت باغ وكل. وهوني الحوايج. وهوني الحوايج. تعرف شنو مشكلتي؟ انا دابيتود جو بريزونت اي انفيتي يكون حاضر معايا في لايف ستايل بيلومه. اليوم حايره ما نعرفش كيفاش باش نبدا تشوا علاش 15 ans de réussite في المارك كارولينا اللي بديت في باريس، من بعد في فرنسا الكل، من بعد في العالم الكل، من بعد في جابان، من بعد في اسبانيا، من بعد في برشا بلايص هكا ولا لي. L'Espagne, les États-Unis, New York notamment, l'Estonie, la Russie, le Japon, la Chine. ولبست اون جراند ستار انترناسيونال اللي هي مادونا. معناتها عارفوا شكون معناتها لو بوا نتاع العبد اللي واقف بحذايا توا. ياسر فرحانه اللي انا بحذاك. اوسي يا لو نوفو ني اللي هو نقشه اللي انا باش نلبس منه توا. احكي لي على نقشه شويه. نقشه c'est le nouveau-né en effet. نقشه on va dire une histoire de passion، حكايه حب. كي رجعت من باريس، انا كنت عايشه في باريس، رجعت عندي 9 سنين. داكور. ومشيت درت القرى ومشيت على رونكونتر دارتيزان حرفيين وحرفيات، وعملت دو تري بيل رونكونتر معناها تري جينيروز، وتعلمت برشا حاجات. اي سا ما دوني لانفي، حبيت جو في ريوني ليماج دو تونيزي، وبالاخص نوصل صوت النساء هذوما اللي انا بور موا منسيين شويه. احنا عندنا ان سافوار فير اما ما احناش نعطيوه في قيمته. وي اكزاكتومون. دونك من الحكايه هذه عملت نقشه. الحكايه هذه عملت نقشه. داكور. الوغ نقشه، نقشه سي اول بوان دو كوتور كون ابرون. النقشه نتعلموها في لي بتيت كلاس. نقشه زيدا سي لو سيزلاج، لا غروسور كون في سور لو كويفر، سور لو ماربر، سور لو بوا. داكور. مي في التونسي نتاعنا الديالكت نتاعنا واحد ينقش. C'est ce qui est subtil, ce qui est rare. Tout à fait. Et aussi, ça vient de ça.
Ah oui, oui, oui. Donc, oui. j'ai hérité de Jebba Mta Azizi, Allah yarhamou, Azizi, qui était très fier de moi, qui m'avait beaucoup encouragée quand j'étais à Paris. يرحمه. Et moi, j'ai sa Jebba, مشينا هبطنا للأسواق وعملناها أنا وياه واخترنا التريزة وكل T'avais شيء. quel âge وقتها؟ J'avais 17 ans, donc D'accord. j'étais vraiment très jeune. Et ما moi, j'ai تجيت بكري من accompagné. العائلة. Je vous raconterai mon parcours qui est assez atypique, mais j'avais accompagné Azizi et ça m'avait marqué. Et cette broderie-là, Esma Nqaïcha, Ah, c'est magnifique. qu'on fait, Eh. qui se trouve à Jebba Mta Arjel et qui finit par un petit poisson à D'accord. pointillés qu'on retrouve sur beaucoup الحرمات نتاعنا الماليه نتاعها ممسوسه D'accord. الحرمات نتاع زرمدين etc qu'on retrouve ما نعرفوش l'origine علاش على خاطر احنا عندنا un patrimoine malheureusement شفائي Oui, effectivement. donc d'où le nom de Naqsha Naqsha. déjà. D'accord. Et d'ailleurs, عندك des modèles ياسر مزيانين أنا نتبع فيها depuis 2 ans, je pense. تبعتك sur Instagram, sur Facebook. نشوف les modèles نتاعك ما فماش موديل يشبه الموديل اللي من بعده. كل حاجة عندها ليدونتيتي نتاعها، كل حاجة عندها زينتها، وكل حاجة تحسها مخدومة بحب، برشا حب وبرشا إتقان في الخدمة نتاعها. معناتها tu maîtrises ce que tu fais. معناتها tu es parmi les créatrices في تونس. Et les quand tu dis راني عملت un modèle نحس فما خدمة و une histoire وبرشا حب derrière الموديل اللي تعمل فيه. Donc franchement يعطيك الصحة pour ce que tu fais. Aïchek, je n'ai pas la prétention de dire que je suis créatrice parce que je viens d'un milieu très scientifique, très matheux. J'ai un parcours assez atypique. Justement, حكينا على الباركور نتاعك شوية. Donc, après une licence de mathématiques, je suis partie en France où عملت un BTS de compta et j'ai passé mes UV de DPESF pour l'expertise. D'accord. Et j'ai Donc exercé ça n'a rien à voir. rien du tout, rien à voir du tout. Ouais. Et j'ai exercé في الدومين نتاعي في تونس كي رجعت من نيس انا قريت في نيس كي رجعت j'ai exercé عامين. Mais on est toujours rattrapé par sa passion. Exactement. Et Donc, j'ai été rattrapée par ma passion. Et c'est surtout, أنا يظهر لي c'est المقابلات اللي عملتهم ياسر عطاوني l'envie باش نعمل حاجة voilà pour entreprendre justement quelque chose. Ça m'a beaucoup encouragée. وتبارك الله عليك نقشة اسم معروف توا اليوم في تونس وداير لبست برشا دي ستار عندنا كيما هند صبري كيما درا زروق أنيسة داود. انا فرحانه برشا اللي باش نلبس عندك اليوم على خاطر دما عندي ان بروغرام شارجي باش نمشي حد يروح يشي ان كوافور ومن بعد باش نمشي نتعشى في البيروم تعرفوا لو ريستورون بيروم Oui, bien sûr. Voilà. C'est mon cousin. Ah bon ça tombe bien mais là Michia. ماشيه Ah دما bah il faut que je lui dise. Alors Zieda qui s'occupe bien de toi. t'inquiète pas تبارك الله على ليزي C'est mon cousin. Et انت تعرف هذا الستيل نتاع بيروم هكا ولا لي Bien sûr. c'est typiquement tunisien Très la tunisois. exactement Même la cuisine, la carte et tout, c'est vraiment tunisois. exactement donc حتى اللبسه نتاعك باش تكون اللبسة نتاعي elle est plus contemporaine avec le détail. D'accord. Le détail du savoir-faire tunisien, du patrimoine. d'accord يلا نمشي نشوفوا لي تونو Allez, on y va. alors باهي بشنو نبداو اني شنو اللي عندك؟ مش نتعشى في بيروم كما قلت لك باهي انا باش نوريك 2 tenues voire 3 tenues ونختاروا. داكور باهي Pour la journée, quelque chose de sportswear, facile à بيها porter, تمشي بها للكوافور باش حاضر روحك تبدا ألاز ومرتاحة وكل شيء. هذيا c'est une chemise très masculine, un tissu aussi masculin. Alors le petit détail في نقشة handcrafted, c'est que toutes les pièces كلهم numérotées. Donc هذه 15 sur 20. معناها في العالم الكل ثم 20 قطعة. وهذا c'est vraiment des pièces d'art. exactement Et cette chemise masculine, le détail, c'est l'hommage à nos femmes rurales parce qu'elles font un travail d'homme justement. exactement C'est pour ça une chemise masculine, mais un hommage à nos femmes. باهي Donc très Evie, jolie la chemise اي qu'on peut porter, parce que tu as au dernier bordet. اي à fond Et on porte, donc on fait sortir le col, la chemise, on fera un look avec le sweatshirt. c'est نقشة ça Et ça c'est Naqsha, le petit poisson. Exactement. Donc ça, c'est une rivière de Naqsha. parfait parfait باهي دونك Donc هذوما ça- زوز مع شنو نجم نلبسوهم لطيفه نجمو نلبسوهم avec un pantalon en jean, avec un legging, avec D'accord. voilà. دونك هذوما زوز باش نجربهم من بعد Parfait. هكا زوز مع بعضهم avec un jean avec un jean, voilà. parfait هذا et pour des la bottes. journée Ça c'est pour la journée. d'accord باهي la deuxième tenue c'est quoi Pour le soir, on peut avoir 2 tenues. S'il fait beau, que le lieu il est assez chauffé et tout, on peut opter pour une chemise en voile de coton et soie
Donc dans une matière assez noble. Toujours les pieds sont numérotés. اللي قداش 5 sur 20 يا اخي شنو 15 sur 20 5 sur 20 شنو Ah, j'adore, j'aime beaucoup la matière en fait. Bah, c'est de la soie, il y a quand même 50% de Oui, soie. زيدا وراها حكايه، شنو هو الحكايه؟ وهذه كيف c'est un hommage parce que هذه المرأة بالسفسيري. اي Ça il y a plusieurs histoires. هذه المرأة بالسفسيري. هذوما التوارق. شنو معناتها؟ Ceux qui sont dans le sud. D'accord. Les nomades. Les D'accord. tribus. وهذه en fait هي الخمسة نتاعنا mais j'ai fait une main qui danse. Ah, j'aime beaucoup. Oui. Très joli. Donc il y a un peu de tout qu'on peut porter avec un beau gilet. هو فرملة متاع الرجال. هي الفرملة متاع الرجال نتاعنا avec un tissu très précieux. D'accord. ومن داخل حايك هذايا حايك. Donc c'est tissé main. Teint à l'ancienne. حايك متاع قروي. تعرف ce que j'aime chez toi اللي انت تاخذ حاجات كيما قلت لي قبيله لا شوميز نتاع الرجال وتلبسها اللد معناتها تبدل فيها حاجات وتولي لنسي وكيما توا قلت لي الفرمله نتاع الرجال نجموا نلبسوها احنا البنات نبدلوا فيها حاجات وتولي une tenue pour Tout à fait, tout à fait. En plus facile, on est à l'aise, on peut bouger. باهي هذوما مع شنو نجم نلبسهم؟ هذوما نجموا نلبسوهم كان on veut que ça soit très habillé, on peut mettre un pantalon de crêpe. D'accord. Si on veut quand même rester sport, on Oui. peut mettre un legging en cuir avec des grosses bottes. نجربوها هذه. عطيني لا تخوازيام tenue. Ah, une tenue كل tenue assez... ازين من التونو اللي Alors قبلها. une tenue تبارك الله super sympa. عليك. اي Alors la troisième tenue, très sympathique, que j'aime beaucoup. Ah, C'est le hoodie ياسر حلوة. robe. Mhm. Donc avec cette belle sérigraphie qui nous rappelle toutes nos femmes qui ont marqué l'histoire. Effectivement. Alissa, Kehna, Exactement. et puis aussi nos grands-mères. Voilà. Et donc il y a un travail assez précieux de stud. Oui, je vois. Martelé. Très joli. Voilà. Et حتى la couleur, finesse. j'aime beaucoup cette couleur. Voilà, qu'on peut porter avec un short, avec des cuissardes. Parfait. Et on est à l'aise dedans. Voilà. انا جاءت باش نجرب لي تونو نتاعك ومن بعد باش تعطيني رايك. فرحانه برشا اللي ضيفتني اليوم لطيفه حازم في l'univers نتاع نقشه هاند كرافتد. جو تيان ا remercier notre copine commune. اكزاكتومون حنان العش اللي هي لا فونداتريس نتاع لا مارك تشيب سيت فايبس اللي لبستني روبا المزيانه هذي اي اوسي لو كوليي باغ نقشه هاند كرافتد. ميرسي بوكو. مرحبا بك, tout le plaisir est pour moi. Par ailleurs, Hanan El Haj, à part qu'elle soit notre amie commune, elle est aussi et surtout l'ambassadrice de Naqsha Handcraft. Tout à fait, exactement. Et aussi, نحب نقول للعباد اللي يتفرجوا فينا واللي شافوا لي تونو اللي لبستهم اليوم من نقشه هاند كرافتد باش يشوفوني بيهم في البون بلان ومن بعد يشوفوني في الريستوران بيرو. Je suis tranquille, je sais que tu vas bien manger, qu'on va bien s'occuper de toi chez mon cousin. Exactement. Et tu vas surtout bien me représenter dans un très beau lieu. Bien sûr. Merci infiniment, Latifa. Inch'Allah, je vous très très bientôt. Inch'Allah, à très bientôt. Aïcha, je t'embrasse. Au revoir.